Salam alaikum wa rahmatullah. L'objet de mon intervention d'aujourd'hui, c'est qu'il y a un matraquage médiatique extraordinaire. مانيش عارف انا الصحافه الجزائريه اللي ما ولاش تحشم يعني وصلوا لواحد الدرجه من التبجح والوقاحه والكذب. ما عندهاش نظير. كانه ils ne se sentent pas concernés par le drame algérien, par la misère de l'Algérie. Ou même quand ils se sentent concernés par cette misère, soi-disant à travers les documentaires, c'est toujours pour servir les malfrats. C'est toujours pour les montrer comme si c'était هما les bienfaiteurs ولا les subalternes تاعهم هما اللي مساكن هما الخيان وكم كوا هاد طعم الخامجه هادو نو سي والله العظيم تاع هادو اقربهم الى صحابه رسول الله صلى الله عليه وسلم. alors que يعني رايت اذا قام رب البيت بالدف ضاربا فشيمه اهل البيت الرقص. هما راهم يطبلوا ولي سوبالتر نتاعهم راهم يشطحوا على حساب الريتم نتاعهم سون بلوس. Et ces dernières nouvelles, ils se sont attaqués, soi-disant, à une chaîne qui s'appelle Numidi, bien que j'ai essayé de finer un petit peu pour la chercher. Mais je m'imagine que, de toutes les façons, il est qu'un. La presse, surtout, je parle des mass médias, je parle de la radio et de la télévision, et de la grande majeure partie des journaux aussi. يعني كاين quelques exceptions اللي مساكن ربي يكون في عونهم. C'est tout. Il y a quand même, alhamdoulilah, مازالوا باقيين des gens de conscience et des hommes d'honneur, des femmes d'honneur. Mais la plupart, والله العظيم يلا c'est de la racaille. اسم journaliste خسارة فيه. Parce que ça représente quand même un pouvoir, le quatrième pouvoir, c'est pas rien. Les journalistes qui étaient dignes de ce nom, l'affaire par exemple Watergate في les États-Unis d'Amérique, des journalistes طيحوا رئيس الولايات المتحدة الأمريكية. ماشي نمبورت كلام، ماشي الخردة اللي راها تحكم فينا، رئيس بأحق معنى الكلمة نيكسون. ولكن كي يجيو دي جورناليست نتاع الخردة اللي رانا نشوفوها نتاع الزبالة اللي جايبينهم من الزيكويات، بيان سور يدعموا الخماج اللي كيفهم باش يقعد. دونك l'attaque هذه qui a été faite contre et là ils sont en train de dévoiler comme quoi je ne sais pas moi je n'ai jamais été un sympathisant du fils ou je ne pense pas mais je le serai un jour. J'ai toujours préféré garder mon aspect vindicatif. Je tiens à ma liberté. Donc كوم كوا ولد عباسي مدني واخوان الدراهم ومشى ودار بهم جو نسي با كوا وعندهم الوثائق وعندهم الادله وهادو راهم يبثوا البلبله والفتنه. بارك الله فيك ولد عباسي مدني، لا درت هاد الهده بارك الله فيك. بور اون فوا حتى يعني رانا غادي نروحوا من المنطلق انه يعني غادي انا نسالم لكم باللي راه خون. والله الا دار حاجه مليحه. كون كاع الناس اللي خونوا في الجزائر داروا بناو حاجه اللي تنفع البلاد ما خصنا حتى خير. ملوهم بالك ما نلوموهمش تاع الخيانه، ما نلوموهمش. دار اون شان بعدا اللي تطرح حقائق، ما تكذبش، ما تزورش، ما تلفقش. الور هذا شفتوه وجبتوا الوثائق عليها، واللي جينيرو اللي راهم معاكم عايشين ما قدرتوش تجيبوا والو عليهم. جيبوا لنا سي نزار كان اللي صار يشاس واش تا عنده ولاده ولي ديفيرونت مانيش عارف انستيتيوشن اللي كلاوهم في كروشهم واللي راهم مستعبدين الشعب. جيبوا لنا سي توفيق واش عنده، وهذاك ولده اللي شبه للخنثى اللي ما حتى هو ولا كيما داك الرهج الراس المره تاع خليفه ولا وجوه الكباريات.
جيبوا لنا مانيش عارف انا سي طرطاق واش عنده واش كلا واش دار في كرشه. جيبوا لنا سي خليل كاسكيلا ميزا بار ولا تسناو تا حتى لي ماس ميديا ولي زانفورماسيون سيادكم لي بروفيسيونال او سونس بروبر دو مو. دايور وانتم vous ne faites que répéter comme des perroquets. Même répéter vous ne savez pas le faire. يعني نظن باللي لا غروند ماجور بارتي منكم راهم ناس دي جون اي تو اللي اون برانسيب المستقبل نتاعهم راه هاد لا الراكاي اللي راكو تحت لوائها راهي زائله باذن الله. والله ما راها قاعده. وكيما الشعب الجزائري يقيسهم في المزبله تلحقوهم. باسكو فوزيت لو بير كي بيس اريفي. هما راهم يخدموا في لي كوليس وانتم راكم في العلن. انتم الابواق. يعني ما عندكم اي احساس بالوطنيه، ما عندكم اي احساس بالخزي. ما راكوش حاسين روحكم باللي راكم رخاص ولا راكم فرحانين بالرخص. راكم تشوفوا في بلادكم العباد هادو حركه، العباد هادو خيان، سي دي تراتر. Je ne suis là ni pour défendre ni ولد عباسي مدني ni عباسي مدني ni X ni Y. Moi j'aurais souhaité par exemple que بلادنا تكون بلاد ودولتنا تكون دولة ويكون فيها يكون فيها مؤسسة عدالة بأحق معنى الكلمة. وهذاك الوقت خويا اللي يحكم عليه الشرع ما يتكناش مظلوم. هذاك الوقت ما نبقاوش ما نخليو لكمش هذه القضايا في لسانكم. هذاك الوقت كاين عداله هي اللي تفصل شكون دار وشكون ما دارش وكيش دار وعلاش دار. ولكن كي وليتوا نتوما دروك تظهروا قضايا والقضايا الصح قاعدين عليها، حاطينها تحتكم وقاعدين عليها. شو مدرس بيان سور باينين القنوات النهار والشروق وكل اليتيمات. وفانت كونت هما ماشي يتيمات، حنا اليتامى، حنا اليتامى. مي ديو ميرسي، ديو ميرسي راهم كاينين دي بروفيسيونيل مازالوا باقيين في اطار الاعلام، ناس تاع ضمير واللي راهم فاضحينكم يعني. ولكن انا كنت جو فوا باللي سوا ديزون افيك فوتر اج vous êtes censé représenter l'espoir. Ça vous représentez le désastre. vous incarnez la traîtrise. يعني لهذه الدرجه تخلعتوا على هذه البلاد هذه، لهذه الدرجه تضلوا تلحسوا، ضلوا تلحسوا وتبينوا خناشيشكم. vous pensez باللي vous n'allez pas devoir rendre des comptes un jour. Je vous le jure que vous allez rendre des comptes. Surtout vous, la pire des races. Parce que c'est à travers votre soutien que الكلاب هادو نزار وتوفيق وقنيزيه ولي ديفيرون جينيرو والكلاب اللي نهبوا وخرجوا من البلاد بلا حتى واحد ما على باله. لو كان نتوما درتوا خدمتكم au sens propre du mot en tant que journaliste digne de ce nom، الشيء هذا ما نوصلولاش. كان الشعب الجزائري تفطن لهاد الحركه يا بل لو راد دوسلا. مي باسكو نتوما سايرتوا الوضع يعني غير واش ما وكلوكم الزبل اللي كانوا يوكلوه لكم تاكلوه وتوكلوه لنا. وما زلتوا الشعب الجزائري تقلفع من الزبل نتاعكم. يا هيهات. Je vous le jure, je vous le jure que vous avez défini votre camp. C'est comme si vous vous êtes condamné vous-même. المزبله والسجون اللي تبنات باسكو vous avez fait de la désinformation واللي ندك فيها الشعب الجزائري ان شاء الله بحول الله تعمروها انتم. هذا هو والسلام عليكم.